السلام علیکم دوستو، میں ہاں بلال، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل بلال سرائیکی۔ اڄ کٹھ ہے، ادبی کٹھ سانول دی جھوک تے۔ اڄ اساں اتھاں کنے سئیں مشہور سرائیکی دے شاعر خادم حسین آصف صاحب موجود ہن۔ اڄ انہاں کنوں کجھ سݨدے ہیں۔ اڄ تساں ساکوں کیا سݨویندے پئے وے؟ سب توں پہلے اساں تہاݙے کنوں کوئی سوال پچھسوں، تساں انہاں دے جواب ݙیسو۔ جی۔ سب توں پہلے اے ݙسو کہ تساں شاعری کݙاں کنوں شروع کیتی ہئی؟ شاعری تقریباً سئیں 75، 80 دے درمیان میری کیتی سے شروع۔ تہاݙا اے شوق کیویں پیدا تھیا دل دے وچ شاعری دا؟ کیا خیال پیا تے تساں شاعری شروع کیتی؟ کجھ ایویں شوق پئے ڳیا کہ دوست پروگرام بھگتیندے ہن، تے کجھ اے ہے کہ ول ذہنی یا دلی پریشانی دی وجہ نال وی چلو ضرور تھئے کہ جیویں وݙے لوک یا ایہو جہے لوک ستیندن یا غریباں کوں تنگ کرن، اوندے بارے وی چلو اساں لکھوں، کجھ ناں تھی ونڄے ساݙا ایندے وچ، علاقے اچ، ضلعے اچ، عوام اچ وی چلو کوئی اساں وی لکھدے ہیں۔ اچھا، تے تہاݙا استاد کون ہے شاعری دے حوالے نال؟ میرا استاد ہے سئیں جناب حافظ عبدالکریم واجب صاحب ہے، میرے استاد ہن۔ اچھا۔ تے بہترین، اللہ تعالیٰ انہاں کوں سلامت رکھے، اساں انہاں دے کولوں سارا کجھ سکھیا۔ اڄ تساں ساکوں کیا سݨویندے پئے وے سئیں؟ اڄ تاں کوئی دنیا داری دے مطابق جیویں ہے ماحول، مجاز دے سݨویندے ہیں۔ دلا آکھیا من بے ہوش نہ تھی، دلا آکھیا من بے ہوش نہ تھی، سکھ آسی ول کائنات دے وچ۔ رب خیر کرے تھیسی خیر دا ݙینہہ، آسی اڄ یا کل کائنات دے وچ۔ رب خیر کرے تھیسی خیر دا ݙینہہ، آسی اڄ یا کل کائنات دے وچ۔ ہنج ڈھائے پئی دشمن کھل پوسن، ذرا آپ کوں جھل کائنات دے وچ۔ ݙر لڳدے آصف انہاں اکھیں توں، لہہ پوسی چھل کائنات دے وچ۔ اوندے پیریں ڈھہہ ٻہہ ݙکھ سݨوا، توڑے خان اے آخر من ویسی۔ کر منتاں ترلے رو ݙکھلا، سلطان اے آخر من ویسی۔ جیڑھا قسمت نال مہمان تھئے، مہمان اے آخر من ویسی۔ بݨ ݙکھ سکھ دا بھائیوال آصف، انسان اے آخر من ویسی۔ جیڑھا آندری ٻݙ ڳئے شک پوندے، ول اڄڑݨ دے امکان آ ڳئن۔ ایویں ٹولیاں بݨ بݨ آندے پئن، ݙکھ ٻدھ سارا سامان آ ڳئن۔ ساݙے بت وچ جے تئیں ساہ راہسی، ودے نوکراں ݙیسوں خان آ ڳئن۔ او ݙکھ آ ڳئن آصف بسم اللہ، چلو کوئی نی وت مہمان آ ڳئن۔ لڳے عقرب ہر شے بھڄ ترٹ ڳئی، نہ ار اٹکے نہ پیچ ملے۔ اوندی صورت ݙیکھ کے بھل پئی ہم، نہ شان ݙٹھم نہ میچ ملے۔ میں گھر دا مال متاع سارا تہوں چھوڑیم ویچ، نہ ویچ ملے۔ توڑے آصف سر دا سر لڳ ڳئے، نہ خان ملے نہ کیچ ملے۔ سسی رووے تے ودی سݙ مارے، میکوں پئے ڳئی لٹ بے خبری وچ۔ ڳل پئے ڳئے کپڑے لاویں دے، ݙکھ آئے اݨ کھٹ بے خبری وچ۔ میکوں کیچی جت ہتھ مار ڳئے، میݙا نکھڑے جٹ بے خبری وچ۔ میں آصف خان دو پڄ ویندی، ویندے ساہ نہ کھٹ بے خبری وچ۔ ٻہوں آکھیم اپݨے آپ اچ رہو، جے چاتو اکھ، اکھ نہ راشا۔ تیݙی مرضی ہے میں غیریں توں کراں چن کوں وکھ، وکھ نہ راشا۔ ایں چپ دے وچ ہے بھرم تیݙا، ہیں ہک دا لکھ، لکھ نہ راشا۔ ہیوے آصف آلھݨا ککھیں دا، جے کھنڈ پئے ککھ، ککھ نہ راشا۔ جیویں غزل دے چند شعر۔ اساں تختوں جو ڈھہہ پئے ہیں، تھئی کئی ہنجھ جاری نئیں۔ اساں تختوں جو ڈھہہ پئے ہیں، تھئی کئی ہنجھ جاری نئیں۔ اساݙے وانگ ٻہوں لوگ ہن، ہک ساکوں بے قراری نئیں۔ اساں تختوں جو ڈھہہ پئے ہیں، تھئی کئی ہنجھ جاری نئیں۔ ولا وی خیر ہے ساݙی، توڑے ساکوں بھلا چھوڑیس۔ ولا وی خیر ہے ساݙی، توڑے ساکوں بھلا چھوڑیس۔ کوئی شکوہ نہیں کیتا، ذرا دل تھئی ݙکھاری نئیں۔ اساں تختوں جو ڈھہہ پئے ہیں، تھئی کئی ہنجھ جاری نئیں۔ اساں نسے سمجھدے بالکل، اساں نیسے سمجھدے کجھ انہیں محل تے ماڑیں کوں۔ بھنوکڑ سال وچ رہے نے، اساں چھپری وساری نہیں۔ اساں تختوں جو ڈھہہ پئے ہیں، تھئی کئی ہنج جاری نہیں۔ اساݙا ویس سادہ ہے، اساں وی سدھے سادے ہیں۔ اساݙا ویس سادہ ہے، اساں وی سدھے سادے ہیں۔ اساں مرضی دے مالک ہیں، کوئی ساکوں لاچاری نہیں۔ اساں تختوں جو ڈھہہ پئے ہیں، تھئی کئی ہنج جاری نہیں۔ اساں جشن منیندے ہیں ہمیشہ موت دے گھر وچ۔ اساں جشن منیندے ہیں ہمیشہ موت دے گھر وچ۔ اساݙے نال او ٹرسی جیکوں زندگی پیاری نہیں۔ اساں تختوں جو ڈھہہ پئے ہیں، تھئی کئی ہنج جاری نہیں۔ ساکوں ہے غیر سمجھا چن، ساکوں ہے غیر سمجھا چن، توڑے آصف جو اپݨے ہیں۔ ہجر ماری مکئی ویندے، یکی ساکوں بیماری نہیں۔ اساں تختوں جو ڈھہہ پئے ہیں، تھئی کئی ہنج جاری نہیں۔ اساݙے وانگ ٻہوں لوگ ہن، ہک ساکوں بے قراری نہیں۔ آخر تے قطعہ سئیں۔ ہووے موسم جیڑھا توڑے، سیالے روز پیندے ہیں۔ ہووے موسم جیڑھا توڑے، سیالے روز پیندے ہیں۔ بھانویں تپش جو گرمی ہے، ہنالے روز پیندے ہیں۔ تیݙے آصف میخانے دی رونق ݙیکھ ڈھہہ پئے ہیں۔ توں اڄ مٹکے پلا ساقی، پیالے روز پیندے ہیں۔ والسلام۔